السلام عليكم. وقم يفو هارك تمازي بيرادو تنغرد آر ساري فلا آر تلق دي تجدي بيراوي دون آر تلق دي دها آي تلو زندگی گوتن نساي بڑاوی تنگوتی گوتی ایک دن زیرو خود تو خواستور بوری لون آر ترباورو مازه برا دیگوی اکن شیڑی لیکیوره لفو بوری راتو دیه باورو مازه برا دیگوی دوش دین کوری دین بازه زیره میفتون احساس ہوئیه ایبا گلتی کو جدی انو مازه ایبا طرف تی دین مسیج دیه شروع کجی ایتی مسیج جواب ناده این دل زیتی دومش بعد زیره ایتی خود دیبا تو موریزی بی فالله این خویره جواب دده عبدالعزیز تو کی خود ده عبدالعزیز جواب دده عبدالعزیز هاتون گلتو گیه گوی احساس ہوئی یہاں گلت کو جدی انو مازه ارجوک تو یعنی معفگوری ده آئی تو لو زندگی گویتو سائی ایتی خود ده نا آئی تو رای بیڑا دیا نا آئی تو سابود دیا آئی بیڑا ایتی خود نا آئی تو بیڑا دیا نا بستایی آره وافز گور آئی تو لو زندگی گویتو سائی این دلو ایلی حبس دیلن دیان خوره حبسن فوریسا زیکتون ما زیره حبسن نلیسیه ایر ابو عبدالعزیز لیکه ده او عرف و اندر ما توی دیگه از سکر فتولی عرف ورانوشنتی الله قسم خیر خوید ده اسمان زدی زمین اومده تا کجر گده اولی دعای تر نسجم تتون هنو دین دنو یوم توی دیگه عرف ورانو تندا الدروم از حبسن سی بدری گذاری خود ده ابو عبدالعزیز آیتا جیرم دیگه دنیا رو تو بڑا نو اتو نیاز سابو توی دیگه تدلو گو بڑا دنیا مزه نئی وافي زندگی مزه آگیه گوی تراشن درگوری زندگی گورر فانتبهو این دل خانو بیدین دی او بس قرار لوی دی وقت مزه حکم گوری با هر وقت مزه حکمت استعمال گوری با صبر استعمال گوری با زندگی مزه شانتی دی اطمینانوی بو